يا ارحم الراحمين ارحم على حالنا ولا تحرمنا من رحمتك يا ارحم الراحمين لو ترحمنا لنكونن من الخاسرين الله ألّا ما دلت عندك الشعب ولا ما الا كان ولدنا دون فلس لتكون فلس الله ما الا غير الا اشد إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ورضعنا عنك السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله ولا تجعلنا من القانطين اللهم أغثنا اللهم أغثنا اللهم أغثنا اللهم أسقنا غيثا مغيثا هنيئا مريئا طبخا مجللا شحا عاما نافعا غير ضار عادلا غير آجل اللهم تحيي به البلاد وتغيث به العباد وتجعله بلاغا للحاضر والباد اللهم سقي رحمة لا سقي عذاب ولا هدم ولا غرق اللهم سقي عبادك وبلادك وبهائمك وانشر رحمتك وحي بلدك الميت اللهم اربط الزرع وادر لنا القرعه وانزل علينا من بركاتك واجعل ما انزلته علينا قوه لنا على طاعتك وبلاغا الى حين اللهم انا خلق خلق من خلقك فلا تمنع عنا في ذنوبنا فضلك ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا <applause> يرزق من يشاء بغير حساب وينزل الغيث من السماء كما قال تعالى وهو الذي ينزل الغيث من بعد ما خلقوا وينشر رحمته وهو الولي الحميد وربكم سبحانه وتعالى كريم العتاب يحب من يلجا اليه عباده بالدعاء وسد الرجاء فيفتح لانذارهم ابواب السماء ويكشف ضرهم ويرحمهم كما قال سبحانه وتعالى ادي بيت مالك يا سيدي. وطمعا ان رحمت الله قليله ومحسنين. اديك وقال ربكم ادعوا استجب لكم وان الله تعالى لم يكن مغيرا نعمه انعمها على قوم حتى يغيروا ما بانفسهم وانه ما نزل بلاء الا به ولا رفع بلاء الا به رحمته واستقيموا على امر ربكم سبحانه وتعالى. ذلك من اسباب نزول الغيث وسعه الالسان <applause> قال عز وجل <applause> وان لم استقاموا على الطريقه لاسقيناهم ماء غدق. وكثره التوبه والاستغفار الى الله العزيز الغفار باب تنزل الرحمات كما قال تعالى لولا تستغفرون الله لعلكم ترحمون وقد حس الأنبياء عليهم السلام أقوامهم على الاستغفار وبينوا حميد عاقبته وحسن ثمرته فقال سبحانه حاكيًا عن هود عليه السلام "ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارًا ويصلكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين وقال نوح عليه الصلاة والسلام فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم بدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا وإنكم قد شَتَّوْتُمْ جذب الديار وانحباس القفر عن البلاد وتأخر نزوله عن الحرس والزرع والاستمال وإن الله تعالى ما ابتلاكم بذلك إلا لتقبلوا عليه ولتلتجأوا إليه فابتهلوا إليه الوارعين مخبتين وادعوه وألحوا في الدعاء فإن الله يحب الملحين في الدعاء كما قال عز شانه ادعوا ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين وكما قال عليه الصلاة والسلام إن الله حي كريم يستحي إذا رفع الرجل إليه يديه أن يردهما صفر القائدين بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين أهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضال لك صبرك ورضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع فإذا فرغت فانصر وإلى ربك فرج الله اكبر سمع الله من حمدا الله الله. يا أرحم الراحمين ارحم على حالنا ولا تحرمنا من رحمتك يا أرحم الراحمين يا مجيب الداعين يا راحم المساكين يا أرحم الراحمين يا رب العالمين يا رب العالمين أنزل علينا غيثا مغيثا أنزل علينا غيثا مغيثا, مغيثا ولا تحرمنا ولك تسلى من الخالدين الله اللهم الله. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الا ما تنتج الشعب لا مغفر الا كان ولدنا دون فلسطين لتكون فلسطين الله, الله. شعب لا

স্বাস্থ্যের উপরে উপযুক্ত বাউলা তোমার কহল থেকে পানা চাই তোমার আমাদেরকে সায় আমরা পানা চাই তোমার কহল থেকে বসাই তোমার গ্রহণদের কোলে আমাদেরকে জায়গা দিয়ে দাও আল্লাহ তোমার রহমতের কুলে আমাদেরকে জায়গা দিয়ে দাও আল্লাহ তোমার করুণের ছায়া আমাদেরকে দান করো আল্লাহ তোমার করুণার ছায়া আমাদেরকে দান করো তোমার করোনার বৃষ্টি আমাদেরকে দান করো এদেরকে আর কষ্ট দিও না আর কষ্ট না বন্ধুরা তোমার থেকে তোমার কাছে পানা চায় তুমি ছাড়া কেউ আমাদেরকে পানা না তুমি ছাড়া কেউ আমাদেরকে দিতে পারবে না না আমাদের গুণাগুলি মাফ করে দাও আমাদের হাতের এই উপযুক্ত নাই তোমার কাছে হাল উঠাই আল্লাহ আমাদের মুখের এই উপযুক্ত তোমার কাছে চাই আল্লাহ তারপরে আল্লাহ তোমার রহমতের আশায় হাত উঠাইলাম তোমার রহমতের আশায় বলতেছি আয় আল্লাহ আমাদের গুণাগুলি মাফ করে দাও আল্লাহ আমাদেরকে বৃষ্টি দ্বারা সেরাব করে দাও আল্লাহ আমাদেরকে বৃষ্টি দ্বারা সিঞ্চিত করে দাও আল্লাহ জগৎকে ঠান্ডা করে দাও আল্লাহ তোমার লোহাওয়াকে উঠে দাও আল্লাহ শান্তির বাড়ি বর্ষণ দেব শান্তির হাওয়া চালিয়ে দাও সুখের হাওয়া চালিয়ে দাও আমাদেরকে মাফ করে দাও অনেক শিশু হাত উঠেছে তারও সেরা মাফ করো অনেক জীবজন্তু আশেপাশে আছে তারও সেরা মাফ করো বৃত্ত তোমার দিকে তাকায় আছে আল্লাহ তাদেরকে আল্লাহ করে দাও আল্লাহ তাদেরও সিনা আমাদের